السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هزول فلاون رافع معكم. الكذب في الحياة تاع الإنسان، الكذب وبروباغوند باك يديروا مشاكل كبار. بالكذب تقدر دير كار، تقدر دير حروب بالكذب، كما داروا في سوريا، كما داروا في ليبيا، كما داروا باش بدا هكذاك باش شعلوا النيران، يصوروا عفايس ويكتبوا ويبعثوا لي تيليفزيون كدا، وهكذاك تشعلوا النار. حنا سي سكي دون تران سباسي اون الجيري في الجزائر، هذا واش راه صار هاد الايامات معهم هادو حركة رشاد اللي راهم عندهم اللي يحكموا لي ريزو سوسيو ويضلوا يكذبوا. اليوم نوري لكم وشنو هو القمع. سي كوا القمع؟ كي تقمع اون مانيفيستاسيون وشنو هي القمع؟ كلمة قمع واعرة، تقول قمعت ما تشي ريبريمي بار لا فورس لا فيولونس. هنا يكتبوا باغ اكزومبل كيف هذه رشادة، كيف تم قمع الطلبة في مسيرتهم السابعة بعد المئة. يعني أو يقول لك بلي الطلبة قمعوهم الشرطة. شوفوا تبعوا مليح. شوفوا القمعة، شوفوا لابوليس، ني كاسك ني والو، شحال راهم. شوفوا الغاشي كاع هدايا، اوكي، ما عندهم قزولات ما عندهم والو. شوف كاسكيطة ويقول لك القمع، هما يقول لك هنا قمعوا الطلبة. شوفوا يا رخاوة. هادو هما يسميوه قمع، هكذا هذا يسميوه قمع، قمع الطلبه. وهذا مانيفيستاسيون مازال تم خرجوا قمع الطلبه وكذا، مازال ما بداتش كاع مانيفيستاسيون قمع الطلبه هكذا تو سويت. هذا اريتي. شوف بعد اعتقال العديد من الطلبه في مسيره اليوم، تم اعتقال طالب محمد كذا، تم جابوا تصويرته ديجا في الجبل وكذا، بعتوها فوالا. هذا لايتي اريتي لا بروباغوند. شوف لي زاريستاسيون زعما واحد في 3000 ولا باش تشوفوا يعني. شوفوا لا مانيفيستاسيون تاع شوفوا كيفاش يقمعوا لي مانيفيستاسيون. هادو لي زيتوديون، شوف هادو كاع لي زيتوديون، هاهم ليك. هادي مسيرة الطلبة، هادو كاع ايتوديون، هاهم ليك. شوف لي زيتوديون كاع هادوما ما عندهم ما يديروا، هادو روترات وكدا يخرجوا مخابرات إرهابية تسقط المافيا العسكرية كوم دابيتود. شوفوا الطابلو هاد الديسان هدايا، بهذا يوريك بلي كاين القمع. وهنا ما كاش القمع كاع، يعني اكزيست با. شوف وما يقول لك هنا كاين القمع. شوف فوالا باش نوريكم باك يقول لك القمع ما القمع. هادو رشاده. شوف هنا يقول لك كيفاش يساو باش يجوزوا. يقول لك مسيرة الطلبة وكذا من هيك. ها يزون ريوسي باش يجوزوا باغ اكزومبل. علاش؟ باسكو ما كاش قمع. يريسي يجوز باسكو ما كاش القمع. شوفوا حقارين طلبة، يقولوا حقارين طلبة، هما راهم يقولوا حقارين طلبة. شوفوا شو لا بريسيون خلاوهم يجوزوا. ما كاش قمع. الا كان قمع وروهولي، انا حبيت نعرف وين راه القمع. صغاريت وكذا. حقارين طلبة، اوكي. هادي باش تشوفوا.
فوالا الجنرالات للمزبلة، الجزائر المستقلة، الثورة الجزائرية الجديدة كلحظة قانونية. هام لي زيتيديون هام ليك هاد الفيديو، في هاد لا فيديو يقول لك مباشر من العاصمة، هكذايا ماردي لي زيتيديون، هاوليك كاع ان شاء الله كون سوان دو تبعكم غافي دولة مدنية ماشي عسكرية. يكتب هنايا مرة أخرى قوات القمع تعتدي على مسيرة الطلبة، المسيرة الآن في اتجاه شارع حسيبة بن بوعلي. ستادير يقول لك باللي راهم هذا رشيدي، هذا خير، هذا هاو مصطفى، هاو مصطفى شغلو مصطفى، هاو الشباب، هاو العمل تاع البلاد، هذا هو هذا تاع رشاد هكذايا اونسيان فيس التسعينات رشاد قديم، هذا قديم قديم قديم، هذا في 2010 2011 2012 مع الربيع العربي. هذا هو العمل تاع البلاد. يا الديناصورات روحوا علينا، يا الديناصورات روحوا علينا، هاو الورد تاع الجزائر، هاو راه يقول لكم تيجيني روح هاي كاسيرنا، يا بقاكم تحكموا البلاد، يا تحيا الجزائر، تحيا الجزائر، تحيا الجزائر. بون شفنا هكذا درنا لو تور القمع، ما القمع قمعوا لي زيتيديو، راكم تشوفوا القمع، انا ما شفتش القمع، انا ما على باليش. دوك نوري لكم هنا في كندا في مونريال، هدايا نوري لكم وشنو هي القمع. كيكون امر قانون باش يعني تريسبكتي القانون، فهمت؟ ماشي كيما عندنا في الجزائر لا بوليس تاعنا راه مسالمين، راكم تشوفوا بعينيكم. شوفوا نوري لكم هاد لا فيديو، هدايا هذا سي كالكان لي ما يحبش يلبس الماسك، راكو تشوفوا ماهوش لابس الماسك، داخل قهوه تيم هورتون، هذه يبيع الكاطو يبيع القهوه كذا، اوكي، هذه في مونريال. هذا ما يحبش يلبس الماسك، قال لهم انا ما نلبسش الماسك، اوكي. شوفوا يا الخاوه. On trouvait pas ça exagéré? C'est pas exagéré votre affaire? Pour une histoire de masque? Pour un masque, là! Hein? Pour un masque! OK? Pour un masque, là! Réveillez-vous, les gens! Dans où est-ce qu'on s'en va? Pour un calice de masque! Hein? Ah, c'est produit à la marde. Allez-vous lâcher! راكو تشوفوا هذه ماسك بركا، ما لبسش ماسك، قالوا له البس ما تلبس طيحوه. يروحوا شوفوا نوري لكم واش يقول لهم تاع لا بوليس. يسقسيوه، هذا
هذا تاع لابوليس يسقسيوه يقولوا له تسمى كيفاش هذا السيد هذايا وشنو هي لافير On ديالو. en parle d'ailleurs à l'instant avec l'inspecteur André Durocher du service de police de la ville de Montréal. Monsieur Durocher, bonjour. Bonjour, Madame Blais. Donc, des interventions comme celle-ci, est-ce que vous en avez eu quelques-unes à faire hier? En fait, j'utiliserais plus le terme au singulier, une intervention hier de ce type. Ce que les policiers nous disent sur le terrain, c'est que ça s'est très bien passé hier. Il y a eu, évidemment, la scène qu'on a vue avec la vidéo. C'est quelqu'un qui, de toute évidence, voulait créer un incident. Il faut se rappeler que lorsque les policiers interviennent dans ces situations, les commerçants appellent et demandent à faire expulser la personne qui refuse de se conformer au décret sur la santé publique. Donc, à ce moment-là, les policiers sont allés. On voit sur la vidéo un policier qui demande à la personne de quitter. Il n'y a rien qui oblige la personne à acheter son café à cet endroit. La personne peut aller au service à l'auto. Donc, on parle d'un incident très isolé et d'un cas qui, de toute évidence, semblait être quelqu'un qui voulait justement qu'on parle de. Oui, un agitateur, si on peut dire. Qu'est-ce qui va arriver avec cet homme-là? Parce que visiblement, la dame qui filmait se présente comme étant sa conjointe. Est-ce que lui et elle feront face éventuellement à la justice? Au moment où on se parle, il n'y a que la personne qu'on voit sur la vidéo qui va faire face à des accusations, de toute évidence, semblerait des accusations d'entrave à un agent de la paix. Il faut se rappeler hier que au commerce en question, les commerçants ont appliqué, en fait, se sont comportés de ce qu'on attend. C'est donc dire que pas de confrontation physique avec les personnes qui ne veulent pas se conformer. Ils avisent les personnes dans un but de sensibilisation. Si la personne se conforme, ça va bien. Même nos policiers, on leur demande, lorsqu'ils interviennent pour ce qui concerne le port du masque, d'y aller en sensibilisation d'abord, ce qui fonctionne dans 99,99% des cas. Mais il y aura toujours des gens qui voudront faire, excusez l'anglicisme, des statements. Et à ce moment-là, on doit intervenir. Mais de façon générale, ça s'est bien passé hier. Les commerçants qui, justement, craignent les récalcitrants et de devoir jouer eux-mêmes à la police. Là, vous dites, ils doivent nous appeler et nous allons intervenir. Est-ce que des appels comme celui-là pour intervenir, vous en avez eu quelques-uns? En fait, je ne peux pas vous donner le nom au moment où on se parle. Demain matin, je devrais être en mesure d'avoir un bilan, savoir... سمعتوا قدموه لا جوستيس ولا اخو اون طرافاي دان بوليسي ما يحبش يلبس الماسك كوميرسون يعيط له يقول له واحد ما يحبش يلبس الماسك عندي يجوا يهضروا معاه بالعقل ما يحبش يفهم يرفدوه هذا قانون ستاتير هذا هنا لو كان هنا يقول شوفوا الحقره شوفوا القمع تاع الدوده العسكريه شفتوا نزيد نوري لكم باش تعرفوا مليح شوفوا لي étudiants مانيفستاسيون هنا في مونريال في 2012 على كي زادوا لهم لي فري سكولاريتي تبعوا مليح شوكش لابسين شو العواد شو لا في الجزائر ما كاش كاع هاتو لف شوف شتوها فيديو في المطار شتوها Tu pitches sur celle-là, et tu pitches sur celle-là. Tu pitches sur ton père, puis tu pitches sur ta mère, puis tu pitches sur ton frère, puis tu pitches sur ta soeur, puis tu pitches sur moi, puis je pitch sur toi. Mauvais gars, qu'est-ce que tu vas faire quand on vient pour toi? Mauvais gars, qu'est-ce que tu vas faire? Qu'est-ce que tu vas... هذه شفناها اليوم في لاكرون بوست نو شفناها هكذا في لاكرون بوست اليوم نو حكاو الطلبه هادو كاع يتيديون احنا في مونريال هادي Faire quand on vient pour toi, on s'en fout de toi, puis ta police s'en fout, la police s'en fout, puis les soldats aussi, ta mère s'en fout, puis ton père s'en fout, puis moi m'en fout de toi, puis ton père, puis le monde. Mauvais gars, police, شتو نقول لكم
راكم برك كيفاش يكذبوا عليكم، كيفاش يحبوا يردوا زعما شغل القمعويه ما كاش منها كاع. الكذب ليه الكذب. شوفوا هنا شوفوا. Tu vas dire la chose, là? Attention, arrête! Stop! Stop! Whoa! Hey! Let's go! Où tu j'aille? Pourquoi ils sont arrêtés? Savoir, est-ce que vous, on a arrêté? Est-ce que tu veux savoir? C'était... Vous savez pas plus que nous? Il se passait rien. Encore des informations? Oui, il faut que je me parle. Oui, oui, c'est correct. Tu me le dis tranquillement, c'est vrai. On laisse l'espace aux policiers de travailler, s'il vous plaît. On laisse l'espace. Pourquoi vous êtes... Pourquoi ils sont arrêtés, les gens, là? Je comprends pas pourquoi. Journaliste, hein? Ok, mais dis-moi pourquoi ils sont arrêtés, je comprends pas. Il y a quelque chose... My job is to back up. My job is to actually record what's happening right now. Okay, your job is to step back. This is live. This is live. We are live right now. My job is to record. This is a reporter. This is a reporter. Don't touch me. Don't touch. Step back. You're a police officer. We're live. There's 5,000 people Arrêtez-le pas, là, c'est des gens... Parce qu'on l'arrête. You are going to get charged. We're going to get charged for actually breaking the law yourself. On fait notre travail de médias. On fait notre travail de médias. Your boss wanted to talk to you, right? That's all. Let me talk to the boss, okay? Let me talk to the boss. We're doing our job. We're doing your job. Parce qu'on va l'arrêter. Anybody's getting in your way? Is anybody getting in your way right now? Is your job that way over here? You have to move. You will be arrested. I am brought this Move خو بوجي بوجي من هنايا. Je vais arrêter le gars pour rien, là. شوف كش لابس. شوف كش لابسين. تشوفوا حنا تا وانا مساكن كاسكيطه وكذا ما عنده والو يا ويقول لك القمع يا كيحطوا الرابور تاعهم في لوني يشوفوا هكذا يقولوا ما كنت قاعدوا بينا وراه القمع هذا ما كاش القمع. بوليس ماشي لابس كاع بروتيكسيون. هايا فهمت. الكذب لا بروباغوند. هذه سي لا بروباغوند يعيطوا لها. شوفوا زيد نوري لكم باش تعرفوا شنو هي الصح. لا
traumatisme crânien a provoqué une perte de connaissance immédiate. Le patient est assommé. Le réveil survient spontanément quelques secondes, minutes, heures après le traumatisme en fonction de l'importance du choc. Il existe par... شفتوا وشنو هو القمع؟ اسكو هذا أو في الجزائر يا واحد الكذابين؟ هذا راه في الجزائر هذايا. القمع هذا تهضروا عليه تحشموش يا والله ما تحشموا، والله العظيم ما تحشموا بالكذب. هذا هو اللي حنا كونطر عليكم باسكو تكذبوا. فوزيت دي مونتور يا خو دي بروباغونديست باش تنوضوا الشعب وتروحوا زعما تجوا المنظمات الدوليه. خلاص دوك راكم وليتو عيناني خرجتوا ليها اللعب، والله ما عندهم ما يديروا لكم. شوفوا القمع كيفاش داير. انتوك هادي باش نوري لكم كيفاش يكذبوا عليكم، وقعدوا تبعوا في الكذابين هادو وديروا في لا بروباغوند وتشعلوا في النيران وحابين تصطدموا مع الجيش ومع الشرطه ومع الامن. حنا ما نتمناوش الشيء هذا، ولكن الا لحقتوا ليها واش تحب نقول لكم انا؟ ما تلوموا غير نفسكم، انا ورينا لكم ورانا نقول لكم بالكم الكذب. السلام عليكم.